عليكم. في الفيديو تاع نهار اليوم شوفوا باج 69 70 du cahier d'activité français 5e année primaire. نبداو على بركة الله. قبل ما نبداو التمارين برك نذكركم ونقول لكم من فضلكم قبل ما تكملوا الفيديو ديروا لي جيم من فضلكم، واللي يشوف الفيديو لأول مرة يدعمني بالاشتراك كي تستمر القناة. نشوفوا هنا دوكا مع ليكزارسيس. نبداو جو كومبليت با اي EST et de ET. عندي هنا لاباج 69 صفحة 69. التمرين هذاك راهو يبدا هنا في صفحة 68 آخر صفحة 68. نشرح دوكا الفرق بين EST و ET. EST c'est la troisième personne du verbe être. Je suis, tu es, il est, elle est. Alors il est, elle est هنا نهضر على le verbe être. مالا هنا هذا فعل راهو مصرف في troisième personne. ET c'est une conjonction de coordination. إيه هي حرف عطف واو كما العربية نقولوا أحمد وأمين، نقولوا أحمد et أمين c'est la même chose. يعني ET هي بالعربية حرف العطف واو. EST هي فعل c'est un verbe. هي هذا فعل راهو مصرف، هو le verbe être. يكون كي نصرفوه نقولوا أنا أكون أنت تكون هو يكون هي تكون. مالا هو وهي تكون هو il est elle est. خلاص صافي كي تفهموا دوك المعنى تاع هادو تعرفوا كيفاش تحطوهم في التمرين. عندي هنا cette confiture de pomme est fondante et sucrée. Cette confiture elle est fondante. راهي fondante سائلة، هي تكون سائلة. مالا هنا nous allons mettre EST. Fondante et sucrée وحلوة مالا هنا et sucrée. Ici nous allons mettre ET. فوالا هكذا حطينا هنا نحطو EST وهنا نحطو ET. نشوفوا الآن مع لاباج لا سويت دو ليكزارسيس. نشوفوا هنا عندي أمين et son ami font la course. أمين وصديقه واش راهم يديروا؟ راهم يديروا السباق. يخي مالا أمين وصديقه نسحقوا هنا ET conjonction de coordination حرف العطف. مالا هنا نشوفوا لا سويت. c'est l'hiver إنه الشتاء. le ciel est sombre et gris. السماء تكون مظلمة ورمادية. مالا c'est l'hiver le ciel est sombre et gris ورمادي نسحقوا هنا ET. نشوفوا دوكا le bateau est parti et le port est vide. le bateau خلاص غادر الميناء، il a quitté le port. مالا le bateau est parti يكون ذاهبا ولا يكون قد ذهب، والميناء يكون فارغا. شكون هكذا ما نقدروش نترجموها يعني bien comme il faut، مي اللي يفهم المعنى تاع الجملة يعرفوا وقتاش يحط لو فيرب وقتاش يحط حرف العطف هذايا la conjonction de coordination ET. le bateau est parti et le port est vide. Voilà. عندي هنا blanche et légère بيضاء وخفيفة نهضروا على الثلج على la neige. blanche et légère la neige est tombée toute la nuit. الثلج كان يتساقط طوال الليل. la neige est tombée toute la nuit. نشوفوا دوكا la page 70. هنا je regarde les dessins puis j'explique ce qui s'est passé. On regarde le premier dessin. Que représente le premier dessin? Là, je vois un vitre qui est cassé. Voilà, le vitre se casse ou se brise. Pourquoi se brise le vitre? Il se brise à cause d'un tremblement. Il y a un tremblement. D'accord? La deuxième image représente des enfants qui se cachent sous la table. Les enfants se cachent sous la table. Là, on voit le mur qui est cassé. Je vois le mur qui est cassé. Et là, on voit le sol qui s'ouvre et les bâtiments qui bougent. Mais là, tous les dessins représentent toujours un tremblement de terre. À cause du tremblement de terre, les وقعوا هاد النتائج.
شوفوا دوكا جوتيليز لا بواط ا مو. عطاولكم هنا كلمات لازم تستعملوهم وتكونوا جمل بيان سور مع الصور اللي شفناهم وذكرتهم سابقا. عندكم هنا لازم تستعملوا لي مور، لا طابل، لي فenêtres، لو سول، لا تير، بوج، s'ouvre، se cache، se casse. هنا علاش داروا لكم s'ouvre و s'ouvre هذه كي تكون تحدث على il ولا ال تاع المفرد، وهنا s'ouvre ent كي نكونوا تحدثوا على الجماعه il du pluriel ولا elle du pluriel. لا ميم شوز هنا مع le verbe se cacher، le verbe se cacher، se briser، trembler et bouger. هادو كامل لما تحت هنا كاع راكم تشوفوا فيهم هما افعال. bouger يتحرك، و s'ouvre يفتح ينفتح، se cache يختبئ، se casse ينكسر، trembler يتحرك كيما كي يوقع زلزال، و se brise ينكسر ثاني ينكسر. نشوفوا دوكا هنا كيفاش نستعملوا الكلمات هادو نكونوا بهم جمل. الوغ عندي لي فيتر النوافذ، لي فيتر دي فenêtres، زجاج النوافذ، لي فيتر دي فenêtres se brisent ينكسرون، زجاج النوافذ ينكسر. La terre tremble et les enfants se cachent sous la table. Alors la terre كي تتحرك الأرض بسبب الزلزال، الأطفال يختبئون تحت الطاولة. Les murs se cassent، الحائط ينكسر يتشقق، هي يتشقق. Les maisons bougent et le sol s'ouvre، المنازل تتحرك والأرض تنفتح، كاين وين تنفتح. C'est un tremblement de terre. داكوغ. مالا هنا رانا استعملنا الكلمات اللي عطاوها لنا في لابواط ا مو وانا كونا بهم جمل، وهكذا التلميذ راح يعرف واش راح يصرى كي يكون فيها زلزال، كي يكون ان tremblement de terre واش يصرى، يحفظ هذه الجمل. وكي يدير له تعبير الاستاذ في القسم يدير لهم تعبير على الترومبلمون دو تير، يعرف واش يكتب كومام يكون عنده كالكو فراز. داكوغ. هنا نكونوا وصلنا لنهايه الفيديو، نتمنى ما طولتش عليكم، والسلام عليكم الى فيديو اخر.